پی ٹی آئی ءِ چیئرمین عمران خان احتساب ءِ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ جج محمد بشیر مقدمہ گوش داشتگ۔ نیب ءَ عمران خان ءِ 14 روچی جسمانی ریمانڈ ءِ دزبندی کتگ۔ نیب ءِ نیمگ ءَ عمران خان ءِ دزگیری ءِ سبب پیش کنگ بوتگ انت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ وکیل خواجہ حارث، علی بخاری ءُ بیرسٹر گوہر آمدگس ءَ پیش بوتگ انت۔ پی ٹی آئی ءِ چیئرمین عمران خان ءِ دزگیری سپریم کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ پی ٹی آئی ءِ راہشون فواد چوہدری ءَ سپریم کورٹ ءَ درخواست جم داتگ۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءِ ہلاف ءَ درخواست جم کنائینگ بوتگ۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ دزگیری قانون قرار داتگ۔ آ وتی بے گناہی ءَ آمدگس ءَ ثابت بہ کنت۔ نیب ءَ عمران خان کرپشن کیس ءَ دزگیر کتگ۔ اے کسانیں کیسے نہ انت۔ اے 60 ارب کلدار ءِ کرپشن ءِ کیس انت۔ عمران خان ءَ 160 ملین پاؤنڈز قومی خزانہ ءَ جم نہ داتگ انت۔ پی ٹی I ءِ سینئر راہشون اسد عمر ہم دزگیر کنگ بوتگ۔ پولیس ءَ اسلام آباد ہائی کورٹ رٹ برانچ ءِ نزیک ءَ گیٹ ءِ دیما اسد عمر دزگیر کتگ۔ پی ٹی I ءِ وکیل فیصل چوہدری ایڈوکیٹ ءَ گوشتگ کہ ہائی کورٹ ءِ نزیک ءَ اسد عمر دزگیر کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءَ پد ملک ءَ ہرچی بوتگ تیوگیں ملک ءَ دیستگ۔ پی ٹی I ءِ راہشون وتی کارندہاں ستک ءُ سوچ ءِ درس ءَ دینت۔ اے درس یک پندلے ءِ درچ ءَ کنگ بوتگ انت۔ پی ٹی I ءِ مردماں سرکاری مڈی تاوان داتگ انت۔ پی ٹی I ءِ راہشوناں وتی کارندہاناں نہ داشتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ زہرشانی ءِ جار جنوک ادا بیا انت ءُ پیش بدار انت۔ ہچ کس ءَ ایمنی ءِ جاورانی نگیگ کنگ ءِ اجازت نہ دئیں۔ گوں عمران خان ءَ منا کار نیست۔ اگاں آ بے گناہ انت، آمدگس ءَ چہ آئی ءَ ریلیف رسیت۔ مزن وزیر شہباز شریف یک ہفتگے تر ءُ تاب ءَ پد ملک ءَ واتر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ گراب ءَ مروچی روچ ساہت 12:20 ءَ اسلام آباد ءَ لینڈ کتگ۔ مزن وزیر شہباز شریف 3 مئی ءَ یک ہفتگے واستا برطانیہ ءَ سر بوتگ۔ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ دزگیری ءِ ہلاپ ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ برانز گپتی مردماں بازیں سرکار جاگہ سوتکگ انت۔ زہرشانی کنوکاں میٹرو اسٹیشن مان داشتگ۔ ختم نبوت اسٹیشن کمیٹی چوک ءُ فیض آباد اسٹیشن ءَ ہم پرشت ءُ پروش کنگ بوتگ۔ پولیس ءَ کراچی ءَ پرشت ءُ سوتک ءُ سوچ کنوکانی ہلاپ ءَ کریک ڈاؤن کتگ ءُ 250 مردم دزگیر کتگ۔ پولیس حکام ءِ ردا دزگیریں مردمانی تہا پی ٹی I ءِ کارندہ ہوار انت۔ زہرشانی ءِ نیام ءَ بسانی سوچگ ءِ بہتام ءَ دو ملزم ہم دزگیر کنگ بوتگ۔ دزگیریں ملزمانی بہتام ءَ ناشرکاری ءِ دفعات ہوار کنگ بوتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار ءُ پرائیویٹ مڈیاں تاوان دیگ ہچ وڑا معاف کنگ نہ بنت۔ قانونی معاملہ درقانونی ءُ فسادی طرز عمل اوپار کنگ نہ بیت۔ عمران نیازی کرپشن کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ سیکورٹی فورسز کڈنی دیگ بوتگ۔ ناشرکاری ءُ گنڈا قانون ءِ ردا ڈیل کنگ بنت۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مارا عمران خان ءَ گوں گند ءُ نند ءِ اجازت دیگ بہ بیت، دانکہ ما آئی ءِ راہشون ءَ زرت بہ کنیں۔ عمران خان ءِ سرا لٹ جنگ بوتگ، آئی ءِ سر پرشتگ، آئی ءِ ٹپی ئیں پاد لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ سرکار ءَ پارلیمنٹ ءَ گوں عدلیہ ءَ میڑینگ ءِ کوشش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءِ معاملہ ءَ قانون ءَ وتی راہ گپتگ۔ عمران خان ءِ دزگیری در قانونی نہ انت۔ آئی ءِ دزگیری قانون ءِ درچ ءَ بوتگ۔ ہپت باسکی میڈیکل بورڈ ءَ عمران خان ءِ طبی چار ءُ ٹپاس کتگ۔ اے آمدگس ءِ واک ءُ اختیار انت کہ چنچو روچ ءِ ریمانڈ دنت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءَ پد نوں پارٹی ءِ فیصلہ ءَ ہپت باسکی کمیٹی انت۔ عمران خان ءِ دزگیری ترس بوتگ، پمشکا ہپت باسکی کمیٹی جوڑ کنگ بوتگ۔ ہپت باسکی کمیٹی ءِ سروکی ءَ شاہ محمود قریشی کنت۔ عمران خان وتی خدشات ءِ اظہار کتگ، ایشی ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ پولیس ءَ دری ملکیانی سرا ارش بے سوب کتگ۔ مقابلہ ءَ یک ناشرکارے کشگ بوتگ۔ پولیس ءِ واکدارانی ردا ناشرکاراں پاک چین شپ یارڈ ءَ جاہمنندیں درملکی نشانگ جوڑ کتگ انت۔ پولیس ءِ ردا پیسرا چہ رستگیں چیریں ہال ءِ سرا پولیس پاک چائنا شپ یارڈ ءِ چاریں نیمگا تعینات بوتگ۔ احتساب آمیدگس لاہور ءَ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ منی لانڈرنگ ریفرنس ءَ بے گناہ قرار دیگ بوتگ۔ نیب ءَ منی لانڈرنگ ءِ ریفرنس ءِ جمیں رپورٹ احتساب آمیدگس ءَ جم کنائینتگ انت۔ احتساب آمیدگس ءِ جج قمرالزمان ءَ کیس گوش داشتگ۔ خضدار انجینئرنگ یونیورسٹی آف ٹیکنالوجی ءَ یونیورسٹی گرانٹ الائنس نیمگا زہرشانی برجاہ انت۔ نودربرانی نیمگا اسکالرشپ کنٹرول ایگزامینیشن ءِ ناروا سلوک ءُ 11 جائزیں لوٹانی حق ءَ زہرشانی کنگا انت۔ نودربرانی گوشگ انت کہ بلوچستان وانگ ءُ زانگ ءِ پڑا تیوگیں پاکستان ءَ پد منتگ انت۔ بلوچستان ءَ وانگجاہانی کمی انت، وانگجاہاں آسراتی ہم نیست۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گوراں لین ءِ لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ سوراب ءَ 24 کلاکانی تہا ایوکا 6 کلاکاں لین دیگ بوگا انت۔ اے ششیں کلاکاں ہم لین وولٹیج کم انت، چہ ایشی سبب ءَ زمیندار ءُ لس مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ آرت ءُ شکر ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ماشکیل ءِ دکاناں آرت ءُ شکر دکاناں بیگواہ انت، چہ ایشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا زر ءِ سرا ہم آرت ءُ شکر رسگا نہ انت۔ صحبت پور ءَ ہور ءُ ہاراں نوباں گوزگ ءَ پد بازیں دمگانی مردم انگت ءَ جنجالانی آماچ انت۔ اثرمنداں کمک نہ رسگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے بدحالی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ پٹ فیڈر کینل ءِ کش ءُ گوراں ہار ءَ کشار سرجم ءَ تباہ کتگ انت۔ سداں ایکڑ کشاراں باز تاوان داتگ۔ اوستہ محمد ءَ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ نیزگاریں مردم پریشان انت۔ منافع خور نیزگاریں مردماں گوں دوہیں دستاں لٹ ءُ پل کنگا انت۔ رانندگی ءِ گر ءُ دار کنگا انتظامیہ ءُ سرکار ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ بارکھان ءِ دمگ رکھنی ہائی اسکول ءَ بلوچستان سرکار ءِ نیمگا کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں واٹر پلانٹ انگت ءَ بحال نہ بوتگ۔ واٹر پلانٹ ءِ جوڑ بوگ ءَ کساس 3 ءُ 4 سال گوستگ، بلے انگت ءَ انتظامیہ ءَ ہچ معلوم نہ انت۔ شہداد کوٹ ءِ نزیکیں دمگ یار محمد بروہی چہ بنکی آسراتیاں زبہر انت۔ جیڑہاں گیش بوگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دمگ آپ، لین، وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ آسراتی نیست۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پیمرا ءِ چیئرمین ءِ گورا ہچ میڈیا لائسنس ءِ معطل دارگ ءِ واک ءُ اختیارات نیست۔ سپریم کورٹ ءَ چیئرمین پیمرا ءِ لائسنس معطلی ءِ واک ءُ اختیار ءِ ہلاف ءَ پی بی اے ءِ حق ءَ فیصلہ داتگ ءُ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ۔ سپریم کورٹ ءِ سے باسکی بنچ ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ چیئرمین پیمرا ءِ گورا براڈکاسٹ میڈیا لائسنس معطل کنگ ءِ واک ءُ اختیار قانون ءِ درچ ءَ درست نہ انت۔